يا مصطفى يا مجتبى ارحم لنا ارحم لنا قستے ہما بیچارا را دامات ہوئی من آسیم من آجزم من بے غزم حالے میں پرسانت ہوئی پرسانت ہوئی پرسانت ہوئی پرسانت ہوئی اے مشت بے زمبر فشان پیکے نسیم صبح دم اے چار اگر عیسیٰ نفس اے مون سے بیمار غم اے قاصد پرخند پہ تجھ کو اسی گل کی قسم ان التياري هالصبا يوما الى ارض الهرم بلغ سلامي روزة